بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي التلاميذ، تلاميذ السنة الخامسة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جيتكم بتحضير تاع نص تاع قراءة ان تكست، هو لو تيتر تاعه او ميزي دي زانيمو، في متحف الحيوانات. رايحين مع بعض نشوفوا، هو عبارة عن قصة ممتعة رايح نحضروها مع بعض. أوغاس هذا اسم تاع كلب صغير. s'ennuie tout seul à la maison. هذا الكلب الصغير اللي اسمه أوغاس شعر بالملل من كان وحده في البيت. صحيح بوا et s'il allait au musée. ها هو واش بانت له جاته فكرة، قال لو كان يروح لو موزي، يمشي في المتحف. d'un bond il est dehors. alors في قفزة واحدة خرج. dehors يعني في الخارج. صحيح. le petit chien. شكون هو le petit chien؟ أوغاس. arrive devant un beau bâtiment. يتمشى في الخارج حتى لقى أمامه عمارة جميلة. un beau bâtiment. le musée. واش مكتوب فيها؟ le musée. alors وقف أمام المتحف. derrière ces portes sont ressemblés les animaux. alors ورا الباب كي شاف هكا، شاف كاينين دي زانيمو، شاف بلي مجموعة من الحيوانات كاينة وراء الأبواب تاع هذاك لو موزي. du plus grand au plus petit. من أكبر حيوان حتى الصغير، يعني مرتبين. ولكن واش صرا؟ لو غارديان، الحارس، صحيح الحارس تاع هذاك لو موزي، لوي دي، واش قال له هذاك الحارس تاع لو موزي؟ سي انتردي او شيان، قال له ممنوع. انتردي هي ممنوع على الكلاب باش تدخل. أوغاس راه فيه مشكله، دونك باش يدخل ممنوع. علاه؟ باسكو أوغاس سي ان شيان. أوغاس رونتر à la maison. أوغاس رجع الى البيت. il fouille les armoires. واش دار؟ قاعد يفتش، يحوس في لي زارموار، في الخزانات. على واش يحوس؟ il essaie des costumes. حدا يحوس على واحد البدلات ثم ويجرب فيهم، يقيس فيهم. لي كوستيم هذو واش هما؟ دو ماتلو، زورو و اباش. كل خطره يقيس بدله. دوك نشوفوا هذا واش معناتها. هذه ماتلو، زورو، اباش. نجيو لي زيلستراسيون اللي راهم هنايا. شوفوا الوغ لا بروميير ايماج هذه راها تورينا لو موزي. سا سي لو موزي دي زانيمو. سايي دونك أوغاس يحوس يدخل هذا الموزي. لو غارديان لوي دي سي انتردي، قال له ممنوع. دونك هو رجع وبدا يحوس على بدلات باش بوغ سو ديغيزي، باش يتخفى في البدلات. الوغ البدله الاولى اللي هي ماتلو، هذه هي جربها قاسها. صحيح. البدله الثانيه اللي هي زورو، هذه هي جربها ثاني وقاسها. والثالثه اباش اللي هي هذه تاع لي زانديا. اباش هذو في ثلاثه شافهم جربهم. لو بوتي شيان. il choisit les vêtements. هاد لي فيتمون يقول لك منين جاو هاد لي فيتمون؟ il choisit les vêtements de son maître، تاع السيد تاعه اللي مربيه. صايي سي لو ميور كاموفلاج. دونك هو قاعد يجرب فيهم والو من بعد واش مشى لبس الكسوه نتاع السيد تاعه وقال هذا سي ان كاموفلاج، يعني تخبى فيهم. شغل راه داير تمويه باش لو غارديان ما يحسبهش ان شيان ويحسبه باللي سيد راه جاي باش يخليه يدخل. سيت فواسي أوغاس اونتر او موزي. هذه المره أوغاس دخل. صافي ديك الخطه نجحت، باللي هو تخفى ولبس كسوه لو ماتر نتاعه. émerveillé، مبهور كي يدخل. صايي il découvre des animaux، اكتشف حيوانات. صايي
Alors, il découvre des animaux étranges. هاد les animaux كانوا يعني bizarres. يعني كانوا حيوانات غريبة عليه. Le long des couloirs, على طول هاد le couloir, l'ours, هو l'ours, الدب. Ça y est, l'ours. La hyène, الضبع بالعربية يقول له. sont alignés, كانوا مستفين منا. شوفيه l'ours, la hyène. l'antilope, هذه l'antilope. نقول l'antilope ولا la gazelle, الظبي كيما نقولوا. des cornes. ها هما les cornes. عندها قرون. نعرفوا بلي la gazelle a des cornes noires. ها هما l'antilope ولا la gazelle. Ça y est. Le hibou, البوم, pointe son bec. Le bec تاعها هو المنقار. Ils ont l'air redoutables. Et Horace frissonne. Horace مسكين c'est un chien قاعد خايف منهم. Ça y est. وقاعد يرجف. frissonne معناه يرجف. علاه باسكو هو كي قاعد يشوف فيهم خاف يحسبهم حقيقيين قاعد خايف منهم ويشوف. هذا الملخص نتاع le texte de lecture. Ça y est. Alors هنا نشوفوا vrai ou faux. Horace est un petit chien. احنا واش قلنا بلي Horace c'est un petit chien. Donc هنايا on met vrai. ندير لكم v. Ça y est. Horace va au marché. Est-ce que Horace راح للمارشي? Non. Horace va au musée. Donc c'est faux. F. Ce n'est pas interdit aux chiens. هو واش قاله؟ C'est interdit aux chiens. هنا قالك ce n'est pas. Donc c'est faux. Ce sont des animaux étranges. Ah oui, des animaux étranges. Oui. Vrai. Les animaux ont l'air gentils. Est-ce que les animaux ont l'air gentils? Non, redoutables. Non. مخيفين وشرسين كما نقولوا. Donc c'est faux. Ça y est? Corrige ce qui est faux. Donc اللي راه فaux هنايا Horace va au marché. Qu'est-ce qu'on dit? Horace va au musée. هنا ce n'est pas interdit aux chiens. Qu'est-ce qu'on dit? C'est interdit aux chiens. نقلعوا هذه ne est pas. C'est interdit aux chiens. والتالية les animaux ont l'air gentils. Donc نقلعوا هذه gentils واش نديروا؟ redoutable. redoutable. Relis le texte puis réponds. هنا نعاودو نقرأو le texte. On va répondre. Quel costume essaie Horace? Horace. Les costumes اللي سيهم واش قلنا؟ Le costume Zorro. Le costume du matelot. Et le costume de Apache. هادو les trois costumes. Mais finalement ما لبسش هادو les trois. Ça y est? Pourquoi Horace a-t-il choisi le costume de son maître? ومن بعد خير le costume نتاع le maître نتاعه اللي يلبسه le maître نتاعه كسوته يعني الحقيقية. Pourquoi هنايا كي شفناها il essaie le costume de son maître. Pourquoi? C'est le meilleur camouflage. Alors pourquoi? Parce que c'est le meilleur camouflage. يعني أحسن صيغة باش يتخفى فيها. Que s'est-il passé cette fois-ci? Ah, cette fois-ci, Horace entre au musée. Alors, allez, y dire. Cette fois-ci, Horace entre. دخل le musée. هنا نشوفوا quels sont les animaux alignés le long des couloirs. هادو هنايا تحت. Pardon. نشوفوا هنا les animaux اللي رانا نشوفوا فيهم هنا. Donc, هادو هما les animaux اللي راهم alignés. مستفين عليني هي مستفين لو لون دو كولوار. مستفين الانواع تاعها. دونك هذا واش سميناه؟ لورس. صايي سي لورس الدب. هذا هو هذا. صايي لاين. لاين اللي هي قلنا الضبع. ها هي وين لاين. ها وين. صايي لانتيلوب ou bien la gazelle.
l'antilope. عندنا التالي لو إيبو، البومة، سي لو إيبو، راهم مستفين tout au long du couloir. Alors من بعد pourquoi Horace frissonne-t-il؟ شي frissonne يعني يرجف. pourquoi؟ parce que ces animaux هادو قاعد يشوف فيهم ils ont l'air redoutables. ها قاعد يخشاهم، صايي عليهم مخيفين، خاف منهم لي زانيمو هادو، صايي. هذا تو سكي كونسيرن لا باج تاع لا ليكتور. هذه شفنا مع بعض Horace le petit chien ولا فيزيت دو موزي. نتمنى ان شاء الله تكونوا استمتعتوا وفهمتوا معايا لو تكست، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.